بريت مشابان هجای ریشین ترکیه لسر باکو روجلاتی سوریه طایبه جی روجبای کردستانی هر وها روشا حیی لروجبای کردستانی جی شروعکاری سیاسی منال خسکو یوتبوری یا سوید میوانی من سلاف بوده که منال منال ریشین ترکیه چاری جوتمه هیوب آوایی که برفره تند لهمبری باکو روجلاتی سوریه طایبت روجبای کردستانی بردوامن یعنی او ایریشین ترکیه هم بر روجبای کردستانی تو چاواد نرخینه و هلویستا ریوبریا خسرشی برانبری و ایریشان چاواد بینه فرمو که من دەستپێکێ دەڕێز و سلااف ji بۆی وەش بۆی تەماشەوانێ وە مامۆستا جەمال ئەس باوەرم بۆ خۆشی کێ وەکە پرۆگرام لێ دەرێ وەکی کەسێکی سیاسەتمەداریش دوور بە ئەستاناز دکم تو باش ڕەوشێ دشۆپێنێ و ئەم ڕاستیە هەمیژی کێ دزانن بۆ ئیرۆ دەولەتێ داگرکەر کوردستانê yani ew hevpeymanê di nav wa de hevpeymanê di neqebêna her çar dewleta de li ser gelê Kurd tiştekî neveşartiya. Lê di vê derê de divê em weke însanê Kurd kesekî belengaz ke dawa mafê xwe çarenîst dike dawa mafekî rewa dike divê em tim û tim dûrî nakokiya bin divê em tim û tim mafê xwe dirêke şerعî û qanûnî û rastî de daxwaz bikin û em heta ji me bê em dûrî nakokiya bin û em nebine arman ji hêrîşê dagirkera ra. Lê mixabin di piştî 2011 de taybetî em navegerne demakevin piştî 2011 de yanî demak rewşeke li Sûriyê hat û hemî dewlet hatin li ser Sûriye siyaseta xwe bikar anîn Tirkiye jî yek ji wan bû di wê derê de gelê Kurd karî bû roleke baş bileyzê karî bû roleke siyasî navdewletî baş bileyzê tevgera siyasî Kurdî lê mixabin bisaya salatdariya Qendîlê dema gopeya bû û hat û rihê siyasî di Kurdistanê de tinekir û peyker wênê Ocalan hildan û alê PKK hildan yanî bihişkere û bi zelal ev îro hincetê di destê Tirka de bi qewîn kirin û hêrîşa yanî Efrîn dagirkeriya wê xuya bû girê spî serê kaniyê û piştî hêrîşa Enqera bi taybetî û PKK ew kişan de ser sukrê xwe ji hingî ve yanî PKK behaneyê pir mezin kirine dewstê dagirkera de lê rasta kesê sifîr kesê medenî li gor zagonê navdewletî mafê insanê sifîr gerek bête pê parastin nabête sifîr bibine armanc ji şer û pevçûnê di neqebêna grûp û dewleta da lê mixabin rastiya divêdê de heye îro rewşa li roj ava de ez bixwe weke şexs lê dimeyzênim hincetê herî mezin di destê dagirkerê Türk de PKK ya. Keke menal niha mesela Kurd herdem ve yekî dibêjin raya guştiya Kurdî de herdem ev yek tê gotin ku doza Kurdî dozekî rewa metodên ku Kurd jî kartênin divê rewa bin. Metodên helbestên ku Kurd digirin jî divê rewa bin lê taybetî li Rojavayê Kurdistanê û ev alongariya alozîya godnavbêna Rojavayê Kurdistanê û Tirkiyeyê de jî heyî yani metodên xeletên karanîn ew metod jî bi taybetî sekna rêveberiya xwe ser hemberê muxalefeta Kurd elwir eş tere bêjim kesê ku wa rexnet kin revandina wan êrîşê hemberê wan yani ti bi xwe kek menal ti çawa dibîne yani li Rojavayê Kurdistanê divê metodekî çawa bidê pêşiya xwe. Saet xweş spas boî pirsata weke gota anî ziban ji ber ku em doza mafekî rewa dikin û heta weke vê saetê di siyaseta navdewletî de û di dewletê mezin de yanî piştgirtiyeke rast û zelal ji ariyê siyasî ji Kurda ve tune ya çi xas mafê me mafekî rewa bê jî lê ji ber vê jî me gotgereke em dûrî şêwê teror û nakokiya bin û em karibin bi rengekî rast û durist yanî dawa doza gelê xwe bikin çi xasîkî ev doz dûvdirêj bibe çi xasî wext bikişêne jî lê her divê em vê dozê bi rengekî rawa daxwaz bikin. Li bîr û baweriyê me de piştî 2011 wextê gotevgera siyasî Kurdî giha bane hevdû û di vê derê de jî kê rola Cenabê Serok Barzanî ke li hewlêra li diho yanî li hewlêra ewlû li hewlêra di duwa û di dihoka sisiya da û lev hatina Qamişlo yanî dixwestin statoyeka Kurdî bête avakirin dixwestin tevgera siyasî Kurdî bi giştî yek bê yek helwest bê karibin bi rengekî bi dewleta ra mafê xwe li ser meyzê dênin doza mafê xwe bikin çi bi mixalefê te re bê çi bi rejîmê re bê
و اف کارکی پر مازن جیره هاته کرن و باشور دوی ده براستی جی که اف روش باش البرچافدانی جبر خودی تجربه که دوف دریج بون دوار مخالفت ده لی مخابن ام حمید زانن ام خونه خاپینن که قندیل بدست اصالاتداریا ایران و بغداد بدست میلیشیات اسد و حتی که برازیبونا ترکا پیابو سر عرده و دما پیابو یعنی یک امضاب کسی را قبول نکر مافی کردی قبول نکر به ترسی وینا لدیجی تفکر سیاسی کردی یعنی کشتنا کسی وکم شهید مشعل تمو وکم اسرادین برهگ و بدها اسکوم کجیه گو بدست پک که هات نکرن مکتب تفکر سیاسی و تایبتی انا کسی هات نشوطاندن یک امضا وقت بيجي حربت جيرة نقرتن وبكك هات بيشكرو زلال روش قلبان دل ديجي دفرك دي تركي يعني وكان بكرديد بضاوت لأنقرة ولقام شرو قرق عم ديلاني بقرن دفيدي سياسة دنابي يعني دماغو بكك وري ام بيجن هكا راست بما فكيش تركات خوازي برا هري الباكوري كردستاني امي حبي جيرة الشبكاخن وبشقرتيه بكن ليت وري بيكر ويني اوجلان وتفقرا سياسي كعمري خوشيست حفتي صالت بوش بكي وتبيجي جنبي بكاسك سر عردي تونه وحمي دنيا زاني كت جروبك تيروري ليستا تيروري دي ويشاخي تي او ما في خوشيش دست بخي مخابن وتي كفي طنقاسيه كبرمزن دكايا جو ايرو براستي ام تيدنا كيكي منال يعني بسر فان نرخاندنين تا كون نرخاندن دي جيهانا كردي دي جي وكير نرخاندنا تا قالك يعني ديتنين قود شرشويان نرخاندنا تا دهنا لي مجارك دين هيكو افيك حموشي معفن عادي تركيا كو جيرخانيا آبوري جيرخانيا خدمت گزاري اشترى بيجم كسين سيفيل دبستانان نخوشخانيان بكا آرمانج گري داي ويكي كو إريشا بككل أنقري وكا حنجتك بكارتينا بلي ديتناتا بقرم السر بس ما مستوى جارك ديتر كي ازبين ما زمان يعني مثلا نسبتي دولة داغركر از الفي دي نهات ما مناقشه لسر سياسه دولة داغركر بكم ودبيرو باور يبدا تو انسان كرد لسر روي عرضي تنه جو نزاني جو ايرو كردستان دناف چند دولة دهاتيه بشكرن وكي داغركر وكي ما في گله كرد بيله دكي لي دفيدر دگلو كي بو تسبب جو سياسه كردي پاش بكوي كي نش گرح سياسي پیش بكوي كي جو گلايا پیشي دسويره كي د سينغا تفقرا سياسي دبا كردا قولا فقان كي بو سبب آلينا حكمي جونتا كي بو تسبب قو بهزار قند و باجارة ايرو دباشور كردستان دا هاتا داگر کرن بدست جونتا تركي كي بو تسبب قو ايرو ترك هجوم دكشيني حتى بده كيلومترا گنده باشور داگر کرد که یعنی وقتی عمل قاسه لبراب چاف دینن ام وک شخص جبوی وک منال حسکو از السیاست براستیا گو از دبینم از دمیزینم از نکارم برح عاطفه للسیاست میزینم جمال از دبینم دجمه گله کرتیتا خواستن ایرو روش همی وقتی مصر گو ام خیانت دناوا خودش کاره بکن جبر گو تاریخ شورش کردی تم بشه خیانت کردان عرده نمونه وینا حفظه کرکوک بو و بری وینا جی که وقتی گو ابورن بده شورش بیچاوا و ایرو روشی که جبوی موکمن الحسکو ترک و عرب و فارس نجه مناقشه نجبر اف دولت داگر کرن اما خیانت پکه که ده حق ملت کرد و تفکر سیاسی کردی دا و بوتا پایه دست دجمن و ایرو هجومه یعنی تفکر كي منال دخوازم ويكي ببرسم يعني تديار كركو دمكي قالكي حس ديارة دفيدا ما حس ديار دا درفتاكو دا حرمي دا كرد برجواندية كا ديروكيجي بدست بخن حنا او جي بيقومان جي كريزيا كا كردر باز بي نيزيكا هي كا كرد لروجاباي كردستاني تو آسو يكي دبيني روناهي يكي دبينه كو لروجابای کردستانی یک ریزیه که ده برژوندیا کرد برژوندیا روجابای کردستانی ده بیکوره کرم که من بگومان بچاوام باوری هيا كردستان ايروجك جوجا بي ولاتكي سربخو آزاد هكرنا ايروبي بيشتي 100 سالي جيبي او فرق ناكيش برغو ملتي كرد ملتكي واقعي لسر عرضا خوي ديروكيا ايرو روج دماغو امل برجواندي امل سياستا باشور ميزين نقبينا بارتي يكيديدا او غاندنا چيد به هزي پيشمرگا وي دي تركي لي ده هيلا مدا از دويدر براستي زلال د بيجم هكر قنديل پاي قنديل خوجناوا ما بكيشن تفقرا سياسي د كردستان سوريا دا
باش کاری نزیکی هفدو ببه و من نمونه وینا پر هنا حتی ببشه پی دیره جی هبه پروبلیما ما پی دیره تونه چرا خستنا د کردستان سوریه دو دخوازا وینا دخوازا مافه گلی کرد به امکارم دن هفدو و اف شرط اساسی گم کاربن هفدو را بگنا مافه کی به یک ریزیا مالا کرد به لفهاتنا مالا کرد برا کس خونا نبینه ام تو دربان کارن بگنا تمافی امی تموتم بریشان و شپرزبن امی بشک نابا مخالفت دبن امی بشک بردریه نظام بن و دولت جی که موی چاخی بحرمت المنام زینن یک ریزیا مالا کرد او یا گومتگین آرمان جی گلی کرد گلک سپاس بوده شروکاری سیاسی منال حزکو جیو تبوری سویدی میوانه